ارا وقتی که نن تاریخ ته پدې کاله ته نن دا خننه کې وخت صرف براوینه دا مسله الله وکه امو دور چې یعنی دا نن اخته نه کرا ځکه کې تمریک داړي اسې زبان تو اسکه کې او د نن عربي زبان باندې عربي زبان ارا وخت کې اسلام نه ترویج پد یعنی دا جاګنه مخلوق کړي مسلمان مسر مسلمان مننګ پد به حیثیت ته نه دینی زبان یا به حیثیت ته نه مذهبي زبان نه او زبان اختیار کړي تو ته عبادت تا کو مطلب انده والټي انتس کې قران او حدیث نه توسط ته انتس کې کني کړي نو کړي ایرټمی کو داری جن دا خط نه بللا زبان کې فارسی مس فارسی دا خاطر مس کې فارسی نه ارا وجوات اسر اسټ تو تینټ اهل فارس دای ترزیه فخر محسوس کې کې دا خط ته اسلامي اگر بس عربات توسط تالان مس فارسی نے توسط فارسی کرے مطلب او دین تالان کننا سے ذریعہ جوڑ مس تو ارا وقت ہے کہ دین تالان کننا و ذریعہ کے جوڑ مس تو ظاہر ہے کہ او وقت نہ ارا کہ تعلیم یا تصور کر سکے علم حاصل کننا زیادہ مطلب دینی تعلیم ہے سکے دا خاطر کہ سائنس ٹیکنالوجی دا ایڈوانس اللہ وکے بلکہ نندا خانے نے کہ دنیا چی سائنس ٹیکنالوجی عربی نہ بلا بلا کتابت توسط فارسی نہ کتابت توسط یعنی شونلک تو دا وجہ فارسی کی داری اندہ خدر بس دا خطن زبان تزیه اندنو بلو اثر شاغا کہ امو حکمران پاستا یا حاکمات پاستا یا ننارا کے مطلب وہ وقتنا کسر کمام دا کسر راجنا راجنا کی بلکہ ریاست نا سربراہ کسر او تین کن مطلب دا گڑائی فخر محسوس کری رہا کہ امو زبان کے ایران ٹیم پانیں گے افغانستان ٹیم پانیں گے انڈیا ٹیم پانیں گے چار مکن پانیں گے بڑا انتہائی امو دی سرکاری زبان جوڑ کر پن بہ نسبت تینا جن دن چونکہ زبان نا تو دا فارسی نہ بالا دستی کہہ سکے وہ دا زبان تھی بعض متاثر کری داری داٹھی وجوہات دا سکے کہ ٹھیک ہے اگر وہ کھڑو سر اوفتے تو اختیار رہ سکے داٹھی چکا سفر کے اگر وہ خواہو سر دادی تو کنن کرے رہے لیکن نندا خانے نے چونکہ مثال اسی پہ نہیں تک مغلا کے دا خطے بھری رہے جن دن تھا زبان کری بالکل پین زبان سے یعنی ترکی تو مواصلت ہو کو زبان تو تعلق تھی ہو کو بندہ ہو لیکن دا خطے ٹک برے نہ فارسی نہ بالا دستی اندا خدر زور کہ نئے وہ دا خطے اراد کہ نن برے صغیر پاکوند پانے کئی بلو بلو زبان کے داری اسور ہندی باز بلو زبان اس بازوری نہ سکے ایون ساؤتھ ڈراویڈیل زبان کری بعد مت کونو قدیم زبان ہو دا خطہ نہ تیٹی چندی زبان کا سور ہے لیکن او دا کل نظر انداز کرے سے تینا مادری زبان نظر انداز کر سے فارسی ہی قبول کرے دا او دورہ ناسی سیاسی و شاید ضرورت سے سکے تو دا تی نم صرف تینا دا کنان آتی کرے کنی کپن اوف تزیہ مطلب دا دی پانی کپن ہے کہ او انتہ دل کتا بس اگر کرو سور او کنی کرے رہے دا سی پاسیبیلٹی سے اس سکے اگر کرو سور